ڕاهێنانی دووسێ لە 59 پرسیاری 15مان هەیە. پرسیاری 15 هەولێمتە یەکس نزیکی بتوانێت سفر، طبعاً ناتوانین لە جیاتی ئەوە یەکسە سفر دانێنەوە، کەواتە مەجبورین بەنە بۆ کورتکردنەوە ببین، بۆ سادەکردن ببین. دێن سادە دەکەینەوە یەکەم جار کەرتەکەی سەرەوە، کور دەکەینەوە. هاینە لێمچەکە دەنووسینەوە یەکەس نزیکی بتوانێت سفر. ئەو کەرتەی سەرەوە ژێرە جار ژێرە دەکەین، دەبێتە چوار جاران یەکس کۆ چوار. لە دوو ڕێگە کەرت دەتوانی کۆی بکەوێ و کەمی بکەوێ، چی لە ڕێگایەکانەوە ژێرە جار ژێرە، چوار جاران یەکس کۆ چوار، تەمانی یەکس کۆ چوارەکە دەبێ بیکەی ناو کۆنە. دوایە سەری لێرەوە دەست پێ دەکەی، لێرە سەرە جار ژێرە ئێرە، یعنی یەک جاران چوار، یەک جاران چوار دەکا چوار. دوای نیشانەکە دادنەی کەم. دوای ئەو جار لێرە دەست پێ دەکەی یەکس کۆ چوار جاران یەک، یەکس کۆ چوار جاران یەک، هەر دەبێتەوە یەکس کۆ چوار، بەڵام لەبیر نەچێت کەوانی بۆ دانەی لەبەرەوەی دوو ڕادەیە. یەکس کۆ چوار دوو ڕادەیە دەبێ کەوانەی بۆ دانەی. بەو شێوەی لێهات ژێرەمان جار ژێرە کرد، چوار جاران یەکس کۆ چوار، بەڵام دەبێت کەوانەی بۆ دانەی لەبەرەوەی یەکس کۆ چوار دوو ڕادەیە. دوای لێرە دەست پێ دەکەی یەک جاران چوار چوار کەم کەم یەکس کۆ چوار جاران یەک، هەر دەبێت یەکس کۆ چوار عینەن دەکەی ناو کەوانە بۆی هەڵە دەرنەچێ. یەکسەکەش لەبن خۆی دەنووسینەوە، ئەو یەکسەش هەر لە جێ خۆی نووسیمانەوە. ئێستا دێین خەتوەیەکی تر. بۆ یەکسانە بە لیمتەکە هەمان دەنووسینەوە، یەکس نزیک دەبێتەوە لە سفر. چوار کەم یەکس کەم چوار دەبێتە چوار کەم یەکس کەم چوار سەرەوە، چوارەکە لەگەڵ چوارەکە کورد دەبێتەوە، سەرەوە کەم یەکس دەمێنێتەوە. بەرەوەی ئەو کەمە جارانی ناو کەوانەکەی دەکرێت دەبێتە کەم یەکس کەم جاران کۆش کەم چوار، چوارمان هەیە و کەم چواریشمان هەیە دەبێتە سفر، ئەو کەمەش جاران یەکس دەبێتە کەم یەکس، یعنی لەسەرەوە بەس کەم یەکس مایەوە. لە بنەوی هەر چوار یەکس کۆ چوارەکە توانی بنووسینەوە، دەش توانی جارانی ناو کەوانەی بکەین، فەرق ناکا، یعنی دەبێتە چوار یەکس چوار جاران یەکس چوار یەکس چوار جاران چوار شازدە کۆ شازدە، دەش توانی هەروو خۆی بنووسینەوە لەسەر یەکس. ئێستا ئەو یەکسە لەگەڵ ئەو یەکسە توانی کورت بکەینەوە. یەکسانە بە لیمتی یەکس نزیک دەبێتەوە لە سفر، ئەو یەکسە دەتوانین لەگەڵ ئەو یەکسە کورت بکەینەوە، هەردووشیان لەسەرەوەن، ئەوە دەبێتە یەک، سەرەش دەبێتە یەک، یانی چی دەمێنێتەوە؟ سالب یەک لەسەر چوار یەکس کۆ شازدە. سالب یەک لەسەر چوار یەکس کۆ شازدە، تەمان ژێرە یەکە یەکە نانووسینەوە. لەبەرەوە ئەو یەکسە لەگەڵ ئەو یەکسە کورد بۆتەوە، ئەو سالبە ماوەتەوە لەگەڵ یەکەکە، ئەو یەکەی ژێرەوەش نانووسینەوە، ئەو یەکسە بۆ کورد بۆتەوە، یعنی بۆتە یەک، یەکە نانووسینەوە. چوار یەکس کۆ شازدە کەشمان نووسیوەتەوە، ئەو سالبەش ئەو سالبە. ئێستا دەتوانین دانینەوە لە جیاتی یەکس، دەتوانین سفر دانینەوە هەر کاتێک کە سادەمان کرد. هەر پرسیارێک کە یەکەم جار نەماتوانی نرخی یەکس دانەین، دوایی سادەی دەکەین هەتا ئەو کاتی کە دەتوانین داینین. ئێستا دەتوانین نرخی یەکس دانەینەوە، لەبەرەوەی ئەگەر نرخی یەکس زیاتی ئەو یەکسە سفر دانەین، دەبێتە چوار جاران سفر کۆ شازە، هەر دەبێتە شازە، هیچ مشکلێکمان بۆ ڕوونادا، کەواتە دایدەنینەوە، کەواتە دەبێتە سالب یەک لەسەر چوار جاران سفر کۆ شازە. بۆ یەکسانە بە
سالبیگ لسر شازد ویکسان با سالبیگ لسر شازد هاتین لجاتی ویکسان و سیما صفر کردی سالبیگ لسر شازد یعنی هر کاتی کتوانی من نرخی کزانی نوا ایتر تا واز لا ساده کردن دینین هر لوش زیادر ساده نبیتو باشه و نرخی که به هرگی سالبیگ لسر شازد در چه اولیم تا او پرسیاری پازده بود پرسیاری شازده منه یا اینه لا پارا پنجه اونو پرسیاری شازده لیم دلتا یکز نزیگ دیو تولا صفر فرق نکرد دلتا یکز بیه یکز بیه ایم هر او خطوانه خوما دکین ایم هر ساده دکین او دوایی کی توانی من نرخکان دانه اینو ها لجه خوی دای دانه اینو اکس کود لتا اکس توان دو کم اکس توان دو لزر دلتا اکس استا نا توانین لجه ایتی دلتا اکس سفر دانه این نا توانین لبرو جاری کتا کده بیت سفر جریکاتی سفر به لبیر کاری تا پیناس تا نکره که تا نتوانین داینین لیره مشکل ما نیه توانین او دلتا اکس تا پیناس فر بس اوان نتوانین مادم اوان نتوانین که تا پنا بو ساده کردن دبین ساده ده که نو استا لیمیت دلتا اکس نزیدی به طول سفر او اکس کو دلتا اکس توان جوا ده که نو که وانا که ده که نو دبیت یکم توان دو یعنی x توان دو کو دو جاران یکم جاران دوم یعنی دو جاران x جاران دلتا x x یکم ها دلتا x دوم ها دبروی لدو را دا پیکاتو x و دلتا x یکم توان دو کو دو جاران یکم جاران دوم کو دوم توان دو یعنی دلتا x توان دو هوا توان دو کل سر دلتا اکس اکی چی مایوا کم اکس توان دو من هبو بخو من او کم اکس توان دوش من هبو یعنی اون ده هموی کوانک کراواتوا او کمش هر کمکی ترا او کمیا اکس توان دو کش من هنو سی مانتوا لبنوش دلتا اکس من ه استاوش توانین کتکین و زیادر این لیمیت دلتا اکس نزیگ دیو تولا صفر و دلتا اکس ای بنو منو سیوا سر اکس توان دو من های لگل کم اکس توان دو کور دیو تولا دیو تا صفر اکس توان دو لگل کم اکس توان دو دیو تا صفر دو اکس دلتا اکس زاید دلتا اکس توان دو دمینه تو دو اکس دلتا اکس زاید دلتا اکس توان دو اون دمه او لسر و استاد توانین هاو بجور بین استاد توانین لسر و هاو بجور بین توانین دلتا اکس یک هاو بجور بین لبروی دلتا اکس لیره هیا لیره شیا توانا گتککی ورده گرین دو اکس دلتا اکس دابش دلتا اکس دمینه تو دو اکس کو دابش کو دمینه دبیتا کو دلتا اکس توان دو دابش دلتا اکس دبیتا دلتا اکس او دلتا اکس جشونی خوی درنوسی نو استا او دلتا اکس لگل ویان کور دبیتا و نتیجه که چی لده دبیتا لیمیت دلتا اکس زی دبیتا و دلتا سفر او دوانا کور بونو دو اکس کو دلتا اکس مایا دو اکس کو دلتا اکس و یکسانه با استا دتوانین لجاتی دا او دلتا اکسا او صفر بنوسین او لجاتی او دلتا اکسا دا نوسین صفر کهات دبیت دو اکس کو صفر و یکسانه با دو اکس و تما هر کهات اکتوانی من تعویز بکنه و واده کن کهات نتیزه که دو اکس داد شو او پرسر شازه بو پرسر حبده منه
Aynı lafa bunca onu. Limit. Aynen delta x nizik de betul 0. Bala ma uzaran kawana kaman tuansi. Yani gara tu bizani kawana tuansi kewa. Hap persiara jazani. Wana o. Zora persiara na pewendi ba poli dow yazda waya. Ser delta x. تین یکم زار او کانه دکینو سه دور رقمان لبرده ما دتوانین او کانه بکینو دستوانین و کو جیاواز نیوان دو سه زه سایو کن بلا ما سانترا کانه کب کیوا لپولی یازده خندو تا که کانه توانسی چون دکیده توا دبیتا او کانه دکینو ایسا او کانه توانسی اکه دکینو دبیتا اکس توانسی لیم تکباب نوسینو زاره افو دلتا اکس نزیگ دی بیتو بوده سفر تو استکوانا توانسی یک دکی نوا دبیتا اکس توانسی یعنی یکم توانسی کو سه زاران یکم تواندو دوام دوام دلتا اکس ها یکم و دوام معنی یکم و دوام یکم توانسه کو سه زران یکم تواندو دوام کو سه زران عینن یکم دوام تواندو یعنی دلتا اکس تواندو کو دهن میره دین ما یه رزینم بوا کو دلتا اکس توانسه یعنی دوم توانسه دیرم او دارا یکم توانسه کو سه زران یکم تواندو دوم کو سه زران یکم زران دوم تواندو یعنی زران زرک یکم تواندو دوم توانیکا زرک یکم توانیکا دوم تواندو کو دلتا اکس توانسه او تا ایرا کمانه کمان کدو کمانه توانسی کمان کدو دوای کم اکس توانسی مانه کم اکس توانسی کش دنوسینو کم اکس توانسی کش دنوسینو دلتا اکس چیش لیرا هر هیا دلتا اکس چیش لیرا هیا هنی او هات هات می ایرا لبی زن بو لیرا لیرا زن بو هات می ایرا تاوم کرد کو او دلتا اکس توانسی کم اکسوانسی من هر هبو بخومن یعنی اولی هد یکم توانسی کو سه زران یکم تواندو دوام زران دوام کو سه زران یکم زران دوام تواندو کو دوام توانسی یعنی دلتا اکس توانسی کم اکس توانسی کش من هر هبو او دلتا اکسش هر هبوی بنوه و اکسانه با لیمیت دلتا اکس نزیگ دی بتوله صفر استا اکس توانسی معنی هایی لیره سالب اکس توانسیش معنی هایی هدو چی دروا اکس توانسی و سالب اکس توانسی کرده به توله گل اکتر سه را دیدی که من دمینه یک دو سه هر سه چند دلتا اکس انتی ده یه چند توان یکا یه چند توان دوا یه چند توان سه اما توان یکا ها با جورده گرین دلتا اکس توان یک ها با جورده گرین استا دبیتا سی اکس توان دو دلتا اکس دا باش دلتا اکس دمینه تو سی اکس توان دو سی اکس توان دو که دنو سینو کو دا باش کو کو سی اکس دلتا اکس توان دو دا باش دلتا اکس دبیتا سی اکس دلتا اکس سی اکس دلتا اکس لبروی دلتا اکس اکی توان دو بو نگل دلتا اکس اک دروا دلتا اکس اک دمینه تو بویا بو با سی اکس دلتا اکس دوایی او دلتا اکس توان سی دا باش دلتا اکس دبیتا کو دلتا اکس توان دو هموی دناو یک کوانا لبنوش دلتا اکس یک من هی او دلتا اکس ها الیره نسی مانو های نو نو خوی
يعني هاتي نابش ما ورق اللي ما بيني او اكس توانسية لقال او سالب اكس توانسية هو صفر ما بيني او راديو او راديو او راديو دلتا اكس هابش ما ورق يجي يك دابش او مان كرت او انا درتش اخر داني دلتا اكس توانسية بو دابش دلتا اكس مان كرت دلتا اكس توانسية مان دست كود استاد تواني او دوانا كرت كينو دلتا اكس لقال دلتا اكس كرد بيتو لبروي سره همو یک راده خوارج یک راده پیشت نمانده توانی او دلتا اکس لگر هیچ یان کود کینه ولی بروی سره و چوار راد پینز راده بو کود کنو که تیگ انزام دادره که سره و خوارا یک راده بی استا او دلتا اکس لگر او کود بوا یعنی او ایه هات دلتا اکس نزیگ دیوی تولا صفر سیکس تواندو کتکنه ماوا کتکنه ماوا لجیر یک که طبعا کرد بوتو بوتو یک کو سیکس دلتا اکس کو دلتا اکس تواندو استاد توانین دانی نو لجاتی هر دلتا اکس بنو سین سفر سیکس تواندو که لجی خوی سیکس تواندو ویت دلتا اکس تیانی لجی خوی نو سیمانوا کو سی اکس نجاتی دلتا اکس نوسی ما صفر کو نجاتی او دلتا اکس تواندوش نجاتی دلتا اکس اکس صفر کما نوسی تواندو کش دلتا اکس خوی ایسا اوش هجمار دکین صفر جاران سی اکس صفر صفر تواندو صفر بس سی اکس تواندو دمینه تو بس سی اکس تواندو دمینه تو اوش پرسیاری حب دبو